استوديوهات القصير الإعلامية تقدم شيلات المناسبات. من كلمات الشاعر طلال مشاري الغنامي، أداء عبد العزيز العازمي. يا مرحبا باللي دعيناهم وجونا في الوعد، اعداد ما هبت من القبلة حبايب نودها. يا مرحبا باللي دعيناهم وجونا في الوعد، اعداد ما هبت من القبلة حبايب نودها. واعداد ما لاحت فروق المزن ونهل البرد، على ثياب يحيي الهمال يابس عودها. واعداد من طاف وسعى، واعداد من صام وسجد، في حلة يفرح معزبها بكثر وفودها. على الشحم ودلال رسلان تعاقب بالقند، وباخر يجلب من الجوان وادر عودها. يا مرحبا باللي دعيناهم وجونا في الوعد، اعداد ما هبت من القبلة حبايب نودها. واعداد ما لاحت فروق المزن ونهل البرد، على ثياب يحيي الهمال يابس عودها. المحفل اللي من غلا راعيه كل مستعد، يبا يحضره والجمايل ساعجة مردودها. تركي ولد مطلق نهار الضيق لا صاحب سند، يقلط ولا حسب حساب نقصها ولزودها. يا مرحبا باللي دعيناهم وجونا في الوعد، اعداد ما هبت من القبلة حبايب نودها. واعداد ما لاحت فروق المزن ونهل البرد، على ثياب يحيي الهمال يابس عودها. انا اشهد ان ابوه قبل يموت عقب له ولد، واتعب رياجيل على العليا تحت جهودها. من ربعة الرجالهم يطلع مطالع السعد، لا هي غريبة ترى الاجيال طيب جدودها. يا مرحبا باللي دعيناهم وجونا في الوعد، اعداد ما هبت من القبلة حبايب نودها. واعداد ما لاحت فروق المزن ونهل البرد، على ثياب يحيي الهمال يابس عودها. مزبنت من قطع وعانيه مروين الهند، والارض من بعد ساعة ضاقت عليه حدودها. البيت ما يرفع قراه الا مرابيع العمد، والنار ما يسرق سناها غير قد حزنودها. يا مرحبا باللي دعيناهم وجونا في الوعد، اعداد ما هبت من القبلة حبايب نودها. واعداد ما لاحت فروق المزن ونهل البرد، على ثياب يحيي الهمال يابس عودها. واعداد من طاف وسعى، واعداد من صام وسجد، في حلة يفرح معزبها بكثر وفودها. على الشحم ودلال رسلان تعاقب بالقند، وباخر يجلب من الجوان وادر عودها. يا مرحبا باللي دعيناهم وجونا في الوعد، اعداد ما هبت من القبلة حبايب نودها. واعداد ما لاحت فروق المزن ونهل البرد، على ثياب يحيي الهمال يابس عودها. المحفل اللي من غلا راعيه كل مستعد، يبا يحضره والجمايل ساعجة مردودها. تركي ولد مطلق نهار الضيق لا صاحب سند، يقلط ولا حسب حساب نقصها ولزودها. يا مرحبا باللي دعيناهم وجونا في الوعد، اعداد ما هبت من القبلة حبايب نودها. واعداد ما لاحت فروق المزن ونهل البرد، على ثياب يحيي الهمال يابس عودها. انا اشهد ان ابوه. قبل متعقب له ولد، واتعب رياجيل على العليا تحت جهودها. من ربعة الرجالهم يطلع مطالع السعد، لا هي غريبة ترى الاجيال طيب جدودها. يا مرحبا باللي دعيناهم وجونا في الوعد، اعداد ما هبت من القبلة حبايب نودها، واعداد ما لاحت بروق المزن وانهل البرد، على فياض يحيي الهمال يابس عودها. مزبنت من قطع وعانيه مروين الهند، والارض من بعد ساعة ضاقت عليه حدودها. البيت ما يرفع قراه الا مرابع العمد، والنار ما يسرق سناها غير قد حزنودها. البيت ما يرفع قراه الا مرابع العمد، والنار ما يسرق سناها غير قد حزنودها.